نعرۂ رسالت، کل ایمان نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ خلاق عالم تہاکوں آباد تے شاد رکھے۔ دعا ساراں واسطے منگی ہے، آمین تھوڑے بنداں آکھی ہے۔ مالک تہاکوں آباد تے شاد رکھے۔ او ویہڑے او جھئیں تا قیامت آباد رہون، جتھاں حسین بادشاہ دا ذکر تھیندے۔ مالک کائنات بانیان مجلس، مؤسسین مجلس، اراکین مجلس، جو جو بھی اس نیک مشن اچ حصہ رلیندے پئین، رلا چکے ہن یا رلاوݨا نے، اس دا اجر عظیم عطا فرما۔ جنہاں جنہاں میݙے ذمے یا انہاں دے ذمے دعائیں لئین، شرف قبولیت عطا فرما۔ لکھاں تے کروڑاں دی ہکا ہی دعا ہے کہ ساݙے وارث امام زمانہ دا مالک جلدی ظہور فرما۔ اس قابل بݨا کے اس دی زیارت توں مشرف ہو سکیے۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ آؤ جی، بسم اللہ۔ اجازت، ذکر پاک شروع کر ݙیواں۔ جی، بسم اللہ۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ یا علی، توں ہی توں ہیں میݙا امام۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ صلی اللہ۔ تھوڑی جئی مائیک دا آواز ودھیسیں، مائیک زور گھندا پئے۔ مالک عرشاں دے بخت لاوے، صلوات ذریعہ نجات ہے۔ سارے مل کے صلوات پڑھو۔ سید ثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد، محمد دی ذات تے صلوات۔ ہر قاتل چاہندا ہے قتل دے ویلے۔ ہکو ویݨ، ہک ڳل، بھراواں کوں ممبر ݙیواں۔ قاتل کہیں دا ہی ہووے، میں اے نہیں آکھاں جو امیر دا ہووے یا غریب دا، شیعہ دا یا سنی دا، نہیں، قاتل کہیں دا ہی ہووے، اوندی خواہش کیڑھی ہوندی؟ 6ویں سپارے دی پہلی آیت، بسم اللہ الرحمن الرحیم۔ لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم۔ اللہ پیا آہدے، میں ہر رووݨ والے کوں پسند نہ کریندا، لیکن جتھاں مظلوم دا ذکر ہووے، اتھاں میں اللہ the order ہے، تساں رووو۔ جتھاں حسین توں وݙا کوئی مظلوم گھن آ، بسم اللہ کراں۔ روندے کیوں ہیں؟ ہر قاتل چاہندا ہے قتل دے ویلے میکوں کوئی بشر نہ ݙیکھے۔ شیعہ سنی کٹھے تھی کے روندے کیوں ٻیٹھے آئیں؟ پر شمر حسین کوں کوہندا رہیا، 9 لکھ وچ جھݨکاں ݙیکھے۔ بسم اللہ کراں۔ پر شمر حسین کوں، کہیں تے کوئی گلہ نہیں۔ اے سارے مکاݨی ٻیٹھے ہو۔ پر شمر حسین کوں کوہاں دا رہیا، 9 لکھ وچ جھݨکاں ݙے کے۔ ݙکھائے میݙے پاسے، غریب ہی کوئی ڳالھ کیتی ہے۔ آہدے تیکوں انج نہ آہدا، میکوں قتل نہ کر۔ او من واسطہ رب دے لکھے۔ اکبر دا بابا تسا ہوویں، پاݨی منگدا ہوسے، سیدہ دے نہیں، توں کنڈ کر کھڑ انہاں خیماں دو، میکوں کسدا بھیݨ نہ ݙیکھے۔ کہیں تے کوئی گلہ نہیں۔ ہنج اوہا آوݨی ہے جیڑھی ہنج تلے سئیݨ دا رومال آسی۔ او توں کنڈ کر کھڑ میݙے خیماں دو، میکوں کسدا بھیݨ نہ ݙیکھے۔ کئی بندے ڳلوں چپ کیتی ٻیٹھن۔ امام جو منت کیتی ہوسی، اے کمینہ من ڳیا ہوسی۔ من ونڄے ہا، اساں شیعہ نہ رووں ہا، روندے کیوں آئے؟ پہلے تاں پاسے نال کھڑا ہئی۔ حسین دے منت کرݨ دی دیر ہئی، وت خیام دے بالکل سامݨے آ کھڑا ہے۔ ہک ہک ضرب مریندا ہے، کئی کئی دفعہ خنجر خیام دو ݙکھ۔ بھیݨ خیام دے در تے جھݨی ہے، ہکلاں مار کے آہدی ٻیٹھی ہے، ایندی منت نہ کر۔ او جیویں کوہندئی کس ونڄ، ہویا وعدہ ٻاہر نہ آساں۔ آہدی اے ضرباں مریندا۔ بسم اللہ کراں۔ کہیں تے کوئی گلہ نہیں۔ درجات بلند ہوون خورشید عباس پہوڑ دے۔ اوندا ناں ایں ڳلوں چیم، اوندے تک بھی ثواب پہنچے۔ ݙکھائے میݙے پاسے بزرگو۔ مالک تیری زندگی دراز کرے۔ او مرحوم ہک بند پڑھدا ہئی، مالک اوندے مزید درجات بلند کرے۔ اے بند اوندی پہچان بݨ ڳیا ہئی، او پڑھدا ہئی، ݙینہہ لہہ ڳیا آخر، او ݙہویں دا، او تلے خنجر نماز پڑھی ڳئی، جئیں چادر دا نگران ہئی غازی، اوہا ظلم دے نال لہئی۔ بسم اللہ کراں۔ دل آہدے پیا آخری کلی، درجات بلند ہوون بابے صابر دے، انہاں دے ایصال ثواب اٹھوں، انہاں دی طرز وچ پڑھاں چا۔ جئیں چادر دا او نگران ہئی غازی، اوہا نیزے نال لہائی ڳئی۔ ݙیکھ میݙے پاسے، ہر لاش کوں چاوݨ پیو ڳیا، اوئے اوندی لاش کوں چاوݨ دھی دھی ڳئی۔ حالت کیڑھی ہئی جݙاں ول آئی ہے؟ ہس کن زخمی، اتوں شام غریباں۔ بسم اللہ کراں، جیڑھے ݙیہدے میݙے پاسے ٻیٹھے ہو، میں بسم اللہ کراں۔ میݙے بعد ہی میݙے وݙے بھرا پڑھݨے۔ تقابل والی ذاکری میں کݙاں نہیں کیتی۔ اے مکاݨ ہے، خیرات ہے، جئیں جتنا کجھ پنے، اوکوں اتنا کجھ ہی ملے۔ تیݙے ساݙے پنݨ اچ اڄاں فرق رہ سڳدے، انہاں دی عطا تے شک نہ کریں۔ گرمی ڈھیر ہے، ݙیہدا پیاں پکھا ہک لڳا ہوئے، کجھ ٻاہروں گرمی دی وجہ توں ٻاہروں ٻیٹھے ہن، فاصلہ وچ رہ ڳئے۔ میں انہاں تے گلہ نہیں کیتا، جیڑھے ٻیٹھے ہن عبادت دی خاطر ہی ٻیٹھے ہن۔ گرمی ڈھیر ہے، لیکن کربلا توں ڈھیر کوئی نہیں۔ میں بسم اللہ کراں، جنہاں قدر کیتی ہے، انہاں پہلے لفظ تے ہی ہائے چا کیتی۔ اے میݙا چھوٹا جیہاں تجربہ ہے، جیڑھا آسے پاسے ݙیکھے، اوکوں کݙاں وی ہنج نہیں آندی۔ جیڑھا روندے، انہاں کݙاں آسے پاسے ݙٹھے ہی نہیں۔ وت چا آہداں، کربلا توں ڈھیر گرمی نہیں۔ کربلا دے وچ اتنی گرمی ہئی، شدت اتنی ہئی پیاس دی، جیڑھا ٻال منہ کھولیا بند نہ کر سڳدا۔ جیڑھا ٻال بسم اللہ کراں، منہ بند کریا تاں وت کھول نہ سڳدا۔ بزرگ پڑھدے ہوندے ہن، انہاں کمیناں کربلا دے وچ ایسے ایسے تیر انداز منگوائے ہوئے ہن۔ حسین بادشاہ دے ہتھ دی اے چھوٹی انگل ہی ہلے ہا، کمینے اتھائیں تیر مریندے ہن۔ جݙاں تیراں دے رال تے حسین تل ڳیا، ادب تے حیا دی ذاکری، کوئی سخت لفظ نہیں۔ جݙاں تیراں دے وچ حسین نظر نہیں آندا، اے کمینہ جئیں آخری تیر مارے تے حسین دے جسد اطہر اچ حرکت رکی ہے نا، اے کمینہ بھڄدا ہویا وݙے ظالم دے کول ہے۔ ظالم تیں آکھے حسین مار، اساں مار ݙتے۔ انعام ݙے۔ بے غیرت آہدے میکوں یقین نہیں آندا جو حسین مارا ڳئے۔ کیویں یقین آسی آ؟ کول ویسیں، نبض تے ہتھ لیسیں، ہلیسیں، ٻلیسیں، ہلیسیں، آہدے نہیں، تھئیں پتہ کر ݙینداں۔ کیویں؟ ایں کمینے آکھے ڳل جو ایہو جئیں کرݨی، پتہ لڳ ویسی جیندا یا مر ڳئے۔ اچے جئیں ٹٻے تے چڑھ کے کمینے ہس ہس کے اعلان کیتے، لوگو، حسین مارا ڳئے، آؤ ڄلو ہݨ انہاں دیاں بھیݨیں دے خیمے لٹیندے ہیں۔ جنہاں ہائے کیتی توجہ انہاں دی ہئی، ٻیٹھے ٻائی مجلس اچ ہن۔ جیویں مٹی تے ستا پیا اکبر دا بابا، ݙوہیں ٻاہیں ودھا کے زانواں دے بار آہدے، اٹھی کے آہدے، پہلے میکوں مارو۔ میں بسم اللہ کراں۔ اس علاقے دے شریف تے غیور واسیو، میں ہک حملے دی ہک جھلک، اوندے بعد ہک ودعہ پڑھ کے میرا بھراواں کوں ممبر، کیونکہ ذوالجناح پاک انہاں پڑھݨے، شہادت دے جملے انہاں دا حق بݨدے، میں غصبی نہ، نہ میری ہئی دا مضمون پڑھݨا۔ کوشش پیا کرنا ہک ݙو جملہ بزرگاں دی ایصال ثواب اٹھوں۔ او پڑھدے ہوندے ہن، اس توں وݙی لجپالی میں حسین دی کیڑھی پڑھاں؟ علی اکبر جئیں جوان دی لاش تے آ کے ابن سعد دے خیمہ دو ݙیکھ کے آہدا کھڑے، او بے غیرتا، اگر ہݨ وی میری بھیݨ دے برقعے کوں کجھ نہ آکھیں، میں تیکوں اکبر دا خون معاف کرے۔ متاں سمجھیں جو میکوں توں پیا مریندیں، میکوں میری بھیݨ دا پردہ پیا مریندے۔ بجائے احساس کرݨ دے، تساں ہائے کیتی ہے نا؟ بجائے احساس کرݨ دے، کمینہ ہس کے آہدے، توں تاں جھکیاں ڳالھیں کریندیں، تیݙا ریہا جو کوئی نہیں۔ سید آہدے، میکوں سنڄاݨو، میں حسین ہاں، میݙیاں رڳاں چ علی دا خون ہے۔ تساں تاں آہدے پئے میݙا ریہا کجھ نہیں تے بچا کجھ نہیں، میں کر کجھ نہ سڳدا۔ جیویں اڄ قبر حسین تے علم لڳے ہن، زوار ایں ڳل دی گواہی ݙیسن۔ جیڑھے نہ ہو ڳئے، مالک تہاکوں مقام ݙکھاوے۔ روندی اکھیں نال دعا منگدے ہیں، آمین ضرور آکھی کرو۔ مالک تہاکوں مقام ݙکھاوے۔ اڄ وادی نخیلہ موجود ہے، جتھ علم نصب کیتن حسین بادشاہ۔ ݙو علم نصب کر کے، سید آہدے تساں تاں جنگ دا پئے آہدے ہو۔ تہاݙے چوں کوئی ہک بندہ انہاں علماں چوں گزر ڳیا، میں حسین تہاݙی بیعت چا کریساں۔ انہاں سمجھیا حسین ویسی جنگی سامان چیسی، آندیاں ویندیاں حسین کوں دیر لڳ ویسی۔ غیرت آلیو، گھوڑاں تے چڑھ کے جلے گھوڑے بھڄائے نے نا، بزرگ فرمیندے ہن، اڄاں قریب نہن پہنچے علماں دے جو حسین ہتھ دا اشارہ کیتے، مر جاؤ، انہاں کمیناں دیاں زیناں خالی تھئی ہن۔ جیڑھے بچے کھڑے ہن نا، انہاں کمیناں آکھے، معجزے آلی جنگ نہیں، اگر ݙکھیندیں تاں بدنی طاقت دی جنگ ݙکھا۔ چار حملے ملدن، ہک حملے دی ہک جھلک پڑھ کے، سارا حملہ نہیں، ہک حملے دی ہک جھلک، اوندے بعد ہک ودعہ، عبادت مکمل۔ رووݨے تاں لفظ سمجھیں، جیڑھا آکھے نا بدنی طاقت دی جنگ ݙکھا، اوکھا چڑھے گھوڑے تے اکبر دا بابا۔ آہدا ہر کوئی اے، ہائے کوئی کوئی کریندے۔ میں آکھیا اوکھا چڑھے گھوڑے تے اکبر دا بابا۔ بزرگ فرمیندے ہن، اڄاں پہلا حملہ مکمل نہیں تھیا جو فوجاں اڳوں بھڄین، بھڄدیاں ہوئیاں فوجاں دو ݙٹھس، مالک صحت آلی زندگی ݙیوے ناصر عباس نوتک کوں۔ اوں آکھے بھڄدیاں ہوئیاں فوجاں دو ݙیکھ کے زین تے ٻہہ کے ہکلاں مار کے آہدا ٻیٹھے، بھڄو نہیں، کھڑ کھلڑو، تساں میݙا اکبر مارے، تساں میݙا عباس مارے، میݙا قاسم جیندا ہئی تے گھوڑے بھڄائن۔ غیرت آلے، اڄاں پہلا حملہ مکمل نہ ہئی تھیا جو اینوں قنات ہلی ہے۔ پردے دار آئیاں ٻیٹھیاں تہاݙے نال، دھیاں بھیݨیں بندہ اتھاں ٹور کے گھن آندے جتھوں نبھدی نہ ہووے۔ میں آہدا رہنداں، مالک تہاݙیاں عزتاں پردے محفوظ رکھے۔ بزرگ فرمیندے ہن، قنات ہلے یا اتھاؤں کوئی پردہ دار ہی ہکل مارے، سارے انہیں ݙیکھسن جو کنی ساݙے پردہ دار تے تاں اوکھی نہیں بݨ ڳئی۔ حسین نال تاں او بھیݨیں ہن جنہاں دے چہرے توں صرف قرآن واقف ہئی۔ او بھیݨیں نال ہن جنہاں دے اڳوں دائیاں قرآن دے ورق تبدیل کریندیاں ہن۔ عینک امامت دے نال ݙٹھس، علم امامت دے نال کون پیا سݙیندے؟ اڳے سݙیندی ہئی بھائیوال بھیݨ۔ ہݨ بھائیوال نہیں، بے اولاد بھیݨ کھڑی سݙیندی ہئی، جنہاں ہائے کیتی ہے۔ بزرگ فرمیندے آئن، توقف کیتے حسین، اے نہیں جو سوچے، امام سوچݨ چ نہیں پیندا، توقف کیتے۔ میدان چھڑیندا، دشمن ہسدن، بھیݨ دو نہ ویندا، تاں ایکوں بیبیاں شام تک گلے ݙیندیاں رہسن۔ بھائیوال جو سݙیندی ہئی تاں بھڄ کے آندا ہئی، توں جو بے اولاد آویں تاں نہیں آیا، متاں ایکوں گلے چا ݙیون۔ امام نے نظام کائنات کوں روک کے، یعنی دنیا دے وقت کوں روک کے، زمین دیاں طناباں چھکیاں اور معجزہ امامت دے نال جلے خیمہ چ پہنچے نا، بھیݨ دا سر چم کے پچھدا ہے، اوکھا ودا لڑدا ہم، کیوں سݙائی؟ آہدی ہے، حسین سݙا ایں ڳالھوں ہیمی، ساݙا ریہا تاں کوئی نہیں، ساݙا ٻیا ٻچہ تاں کوئی نہیں، ݙیہدی کھڑی ہاں، میکوں ݙسائے تیݙے گھوڑے دے پچھوں کون ودا بھڄدا ہئی؟ سید آہدے، نہیں وی سنڄاتا، میݙا نانا نبیاں دا سلطان ودا بھڄدا ہے۔ اے حسین، اے کیوں ودا بھڄدا ہے؟ حسین دی آواز ہے، ادھار لہاوݨ آیا ودے۔ کیڑھا ادھار؟ سید آہدے، اے آہدا ودے نانا میݙا جو میݙیاں شکلاں آلے دے پچھوں توں بھڄدا رہے، تیݙے پچھوں میں آپ بھڄدا رہساں۔ بھیݨ کوں جواب ݙے کے چھوڑ ݙتم لفظ۔ مضمون اپݨا ہووے، بندے دی محنت اپݨی ہووے تاں بندہ سمیٹ ہی سڳدا، بکھیر ہی سڳدا۔ اتھے چھوڑ ݙتم لفظ سارے۔ بزرگ فرمیندے ہن، بھیݨ کوں جواب ݙے کے اڄاں پہلا حملہ مکمل نہیں تھیا جو حسین دا گھوڑا اتھوں آ گزرے جتھاں اڳے ہک بھرا بازو کٹا کے ستا پیا۔ بسم اللہ کراں، علی دی دھی اجر ݙیونے، میں بار بار دعا کھڑا کراں۔ جیڑھے قدر ٻیٹھے کریندے ہو، مالک تہاݙی قدر اچ اضافہ کرے۔ میں آکھیا، بھرا دا گھوڑا اتھوں آ گزرے جتھاں اڳے ہک بھرا بازو کٹا کے ستا پیا۔ درجات بلند ہوون بابا سید صابر حسین شاہ دے۔ او پڑھدے ہوندے ہن کہ مومنو منگی کرو دعا، بھرا بے شک نہ الاون مگر جیندے ودے رہون۔ بھراواں دا ماݨ وݙا ماݨ ہوندے۔ غیرت آلے، بھرا دی لاش تے جو دید پئی ہے نا، حسین دی، ݙکھائے میݙے پاس۔ حسین ہئی گھوڑے تے، عباس ستا پیا ہئی مٹی تے۔ حسین دی جو دید پئی ہے نا عباس تے، بھاویں جو گھوڑا ٹردا ڳئے، حسین دی گردن مڑدی ڳئی ہے۔ بھاویں حسین دا گھوڑا ٹردا ڳئے، حسین دید نہیں چئی عباس توں، گردن اوویں مڑدی ڳئی ہے۔ ݙکھائے میݙے پاسے، جیڑھا مٹی تے ستا پیا ہئی، اوندا سر تاں نال ہئی کوئی نہ، کٹیاں ہوئیاں رڳاں چوں سردار دی خوشبو محسوس کیتی۔ کٹیاں ہوئیاں رڳاں چوں محسوس کیتی۔ جنتے جنتے حسین دا گھوڑا گزردا ڳئے نا، عباس دی لاش انہیں کروٹ بدلدی ڳئی ہے۔ تے کٹیاں ہوئیاں رڳاں چوں آواز پئی آندی ہے، سردار، آپ لڑدا ودیں، میکوں منع چا کیتا ہاوی۔ بسم اللہ کراں۔ آپ لڑدا ودیں، میکوں منع چا کیتا ہاوی۔ او حسین ݙیڈھ یا اڈھائی بند ہی پڑھنے نے، باقی میں ہک وین کرݨا چاہنداں۔ آپ لڑدا ودیں، میکوں منع چا کیتے۔ ایہو حسین، ݙاڑھی تے علی اصغر دا خون، چھاتی تے علی اکبر دا خون۔ اگر نہ سمجھا، پڳ دے پیچ کھل کے ڳل اچ آئے ہوئن۔ زخماں چ زخم ہن، اتنے زخم ہن، سڄے جو ہوا لڳدی ہے نا، کھٻیوں گزر ویندی ہے۔ 900 تے کجھ زخم حسین دے جسد اطہر تے۔ میں آہدا رہنداں، بھاویں ہک زخم ہی ہووے، ہئی تاں اوہو حسین جیندا ہک وال ترٹ پووے ہا۔ ایہو حسین قنات دی چوب نال متھا لا کے غربت دے ویݨ ٻیٹھا کریندے۔ ہے توجہ، ہک ݙو ویݨ کراں چا۔ میں بجلی دی انتظار نہیں کری، تساں بے شک کرو چا۔ میں انہاں چیزاں دا آسرا کݙاں گھدا ہی نہیں۔ کوشش پیا کرینداں مکمل ڈیوٹی ݙو چار ویݨ ݙے سڳاں۔ رووݨے تے ایہو لفظ سمجھے، جیڑھا غربت دا ویݨ کیتا سا، آکھو تاں جیویں بزرگ پڑھدے ہن، سݨائی ونڄاں۔ آہدا ٻیٹھے میں کرݨ سلام۔ جیڑھے ماحول توں بے نیاز ٻیٹھے ہوئے، میں کرݨ سلام۔ او اخیر دا آیاں، میݙے حرم تے بھیݨیں دھیاں۔ او تہاکوں ݙساݨ آیاں، میں کوئی نہیں ولݨا۔ کیوں جو موت دو ویندا پیاں۔ بسم اللہ کراں۔ چلو لفظ تبدیل چا کرینداں، کیوں جو موت دو ویندا۔ ایں نہیں وی سمجھ آئی؟ تہاکوں ݙسݨ آیاں، میں کوئی نہیں ولݨا، اکبر دو ویندا۔ پیارا پتر ہس نا۔ آہدے اڳے آ نہ سڳیا، کیوں جو پتراں دیاں میں لاشاں چیندا۔ ریہاں ہݨ جیندے دا، منہ ݙیکھ گھنو اینوں مات دے دل وچ۔ ݙیڈھ بند میں ٻیا پڑھݨے۔ پہلے آکھیم ݙاڑھی تے علی اصغر دا خون، چھاتی تے علی اکبر دا خون۔ قنات دی چوب نال متھا لئی ٻیٹھے۔ آہدا ٻیٹھے طاقت مک ڳئی ہے، او میݙی کمر ترٹ ڳئی ہے۔ آہدے کوئی ہووے ہاں، او جیڑھا میݙیاں بھیݨیں دے پردے بچاوے۔ بسم اللہ کراں۔ ایہو عرشیاں سݨائے، فرشیاں سݨائے۔ جیویں جو 72 دی ماتم دار مصلے تے ٻیٹھی ہئی۔ ہکل ماری سی، اماں فضہ ونڄ حسین کوں آکھ، ہالیں غریب نہ سݙا، جا ادھ دی بھائیوال جیندی ہئی۔ بسم اللہ کراں۔ فضہ قنات دے در تے آئی ہے۔ ایں سمجھیا جو گھوڑے تے چڑھ کے آیا ہوسی۔ گھوڑا نظر نہیں آیا۔ واپس ولی ہے، سائݨ یا میݙی اکھیں دا نور مک ڳئی ہے۔ توں بھلݨ آلی ماء دی دھی نہیں۔ میݙی اکھیں دی بینائی مک ڳئی ہوسی، تیݙا ویر نہیں ݙسدا۔ میݙی سائݨ آہدی ہے، تیکوں پہلے ہی آکھیم، میں بھلݨ آلی ماء دی دھی نہ، میݙا بھرا پتراں تے بھراواں دی موت دا مکا ہوئے۔ کتھیں ٻہہ رہیا ہوسی، تیکوں نظر نہ پیا آندا ہوسی۔ ونڄ ݙیکھ، غربت دے ہوکے ݙیوݨ آلا میݙا بھرا ہے۔ ولا خیام دے در تے آئی ہے۔ اوئے چپ کر بے میرا بھائی، اوئے، اوئے میاں، چپ کرا۔ فون بند کر اپݨا۔ ولا فضہ قنات دے در تے آئی ہے۔ جݙاں تیݙا کوئی مر ونڄے تاں فون ٻنہاں کوں ݙیندے۔ یار میں رووݨ اچ مصروف ہاں تے ٻنہاں کوں آکھاں توں سݨے چا ݙساویں چا وݙے ݙکھ اچ۔ تے اڄ انہاں دا چہلم مناوݨ آیا ٻیٹھاں، توں اپݨا نال حال احوال ونڈدا ٻیٹھیں۔ امام غربت دا ݙوجھا ہوکا ݙتا ہے۔ آہدا ٻیٹھا ہے، طاقت مک ڳئی ہے، کمر ترٹ ڳئی ہے۔ آہدا کوئی ہووے ہاں، جیڑھا میݙی پیشانی دا خون روکے۔ بسم اللہ کراں۔ فضہ آہدی آکھیں تاں میں ٻاہر لڳی آواں۔ سید آہدے نہیں، تیݙا پردہ میکوں عالیہ دے پردے توں ڈھیر پیارا ہے۔ ونڄ میݙی بھیݨ کوں سݙ، میں اوکوں مجبوریاں ݙسݨیاں۔ ایہ مجبوریاں سݨ، ݙیڈھ بند سݨ۔ واپس ولی ہے، سائݨ بھلدی نہ، غربت دے ہوکے ݙیوݨ آلا تیݙا بھرا ہے۔ خیام دے در تے کھڑ کے آہدا کھڑے آ، میݙیاں مجبوریاں سݨ۔ ݙیہدا کھڑاں کجھ ایہو جیہے بندے ٻیٹھے جنہاں حالے تک ہائے نہیں چا کیتی۔ میݙی سائݨ ٻاہیں ودھا کے آہدی ہے، میکوں آسرا ݙیو، میں اوندی مشکل کشائی کریندی ہاں۔ آسرا ݙتا نے، قنات دے در تے آ کھڑی ہے۔ آہدی ہے، حسین بھیݨیں دے بھراواں دے نال پردے تاں نہیں ہوندے۔ سید آہدے جیڑھی میݙی حالت ہے، کوئی مستور مر ویسی، ٻیا کوئی مرے نہ مرے، میݙی دھی مر ویسی۔ جیویں جے پھپھی دے نال کھڑی ہئی، آہدی ہے، میکوں قنات توں ودھا۔ پھپھی قنات توں ودھائے۔ ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدی ہے، اکبر دا بابا، میں اجڑی دا سلام۔ آہدی ہے، متاں سمجھیں میں تیݙی جھولی اچ ٻاہساں۔ آہدی ہے، جھولی اچ نہ ٻاہندی، خیمے لنگھ آ، بھیݨیں کوں نہ روا۔ سید آہدے میݙے زخماں چ زخم ہن۔ آہدی اندر لنگھ آ، میں انہاں زخماں تے پٹیاں رکھݨ دی عادی تھئی کھڑی ہاں۔ کتھاں کتھاں رکھیاں نی پٹیاں، کیکوں کیکوں رکھیاں نی۔ آخری 5 منٹ ہن، اتھی مصائب وچ ݙیڈھ بند پڑھݨے میں۔ کیکوں کیکوں رکھیاں نی پٹیاں، کیا امام نہیں ڄاݨدا؟ ڄاݨدا ہئی، ہک ٻئے نال ڳالھیں نہ کرے نا، تیݙے ساݙے تک پہنچن ہی نہ ڳالھیں۔ کیکوں کیکوں رکھیاں نی پٹیاں۔ آہدی ہے مدینے آمی ماں دے پاسے تے رکھیاں ایم۔ کوفے ڳئیاں پیو دے سر تے رکھیاں ایم۔ سید آہدے کیویں رکھدی ہاویں؟ آہدی ہے پہلے پاݨی نال میں زخم دھوندی ہایم، وت پٹیاں رکھیندی ہایم۔ سید آہدے اتھاں پاݨی ہا، اتھاں پاݨی جو کوئی نہیں۔ کیویں دھوسیں؟ بھرا دو ݙیکھ کے آہدی ہے تیݙی غربت کوں روساں۔ اپݨیاں ہنجواں نال تیݙے زخم۔ اے تیݙا معیار جیڑھے معیار تے ہݨ آ ڳیا ہیں۔ غیرت آلیو، سیدہ دے پہلی مجبوری میݙے زخم ڈھیر ہن۔ ݙوجھی مجبوری اے ہے جیڑھے ویلے دا میݙا عباس لتھا ہے، میݙے دشمناں دے جھاکے لہہ ڳئے۔ آہدے کھڑن حسین خیمے اچ ڳیوں، پردے دا حیا اساں نہ کریسوں، اندر لڳے آسوں۔ میں نہ چاہندا جو میݙے جیندے کوئی اندر لڳا آوے۔ آہدی اے ایندا حال سݨ، ہک قدم خیمہ دے ٻاہر رکھ، ٻیا اندر۔ اوہی ݙیکھن توں ٻاہر کھڑا ہیں، میں وی ݙیہدی ہاں، ݙیکھاں پتراں موئے کیویں ہوندے۔ سائیں کڈھ گھدی نے ہݨ مصائب دا آغاز۔ کوئی ذاکر آہدے نا پتھر دلاں دا میں ضامن نہیں، دل اچ ہووے حسین پتھر دا نہیں ہو سڳدا۔ جے رکھی ٻیٹھے پتھر قابو کرے، لوہے دی اکھ ہی قابو کرے، انہاں کوں پتھر ہی رو پئے۔ تریجھی مجبوری ہے جیڑھے میدان اچ لڳدے رہائن۔ چھک چھک سٹیندا آیا تیکوں ملݨ پیا آندا ہائم۔ ہک کمینے لک کے وار کیتے، میݙی پیشانی اچ تیر لڳائے۔ خون جاری ہے، کوئی کپڑا بچ ڳیا ای تیݙے۔ بھرا دی مجبوری دا حل ݙسے، آہدی ہے میݙا لحظے دا او مہمان بھرا، او خیمے لنگھ یا ویر شبیر، آہدی ہے جیڑھا زخم لڳئی آ۔ بسم اللہ کراں۔ او پیشانی تے بند خون کری ہمشیر، آہدی ہے جیڑھے نازک بدن۔ توں تھک ڳئی ہیں، میں مصائب ہݨ پڑھݨا ہے۔ وچ ترٹ ڳئے نی، او کڈھوا گھن بھیݨ توں تیر۔ ݙیکھ میݙے پاسے، قنات توں چادر ودھائی، آہدی ہے آ تحت الحناک، او ولا چھوڑاں وا، کل ہووݨی بھیݨ۔ بسم اللہ کراں، میری آ مجمع جو کجھ مجلسیں ہو سڳدیاں۔ میں راضی کھڑاں، آخری ادھا بند ہے۔ عبادت مکمل، بھرا کوں ممبر ݙیواں۔ ایہو ودا پڑھاں کھڑا، میں گھنٹہ پڑھ سڳداں۔ عبادت مکمل کراں۔ سیدہ دے نہیں ہو میݙی بھیݨ، میݙا آخری سلام۔ بھرا چنڳے نہ ہی ہوون، ہیں، بھراواں دا کردار جیڑھا ہی ہووے، بھاویں بھیݨ نال نہ الیندا ہووے، ہک واری در تے کھڑ کے جوان بھرا چا آکھے، او میݙی بھیݨ، میݙا آخری سلام۔ درجات بلند ہوون بزرگاں دے۔ او فرمیندے ہن، اللہ نے کائنات ایہو جیہاں کہیں کوں حوصلے والا بھرا نہیں ݙتا جیویں حسین کوں بھیݨ ݙتی ہے۔ ݙکھائے میݙے پاسے، جݙاں آکھے میݙا آخری سلام، کھڑی نہیں مٹی تے جھݨی ہے، بھرا دو ݙیکھ کے آہدی ٻیٹھی ہے، توں کرݨ سلام۔ او اخیر دا آیا ہے، او میݙی امڑی دا سرمایہ، میں سمجھ ڳیا۔ او جیڑھی غارت کیتے، ایویں ویس فقیری پایا۔ چادر وچھائی دا، آپ چادر تے ٻہہ ڳئی ہے۔ بھرا دو ٻاہیں ودھا کے آہدی ہے، پہلے جھل چا فاتحہ۔ علی دی دھی ہے، تہاݙا پرسہ قبول فرماوے۔ آؤ میرے چاؤ۔ طالب دعا۔